Alright, welcome back after the break. بریک ءَ چہ پیشتر ریٹائرڈ وائس ایڈمرل اور ایکس کوسٹل کمانڈر محمود احمد خان صاحب ہمراہداری کنگ ءَ مئے گوما۔ چیزے مارا کیڈٹ کالج ءِ نودربرانی کہ زند یعنی لائف کہ ہستیں، آئی ءِ بابت ءَ مارا چیزے سرپدی داتے اور آئینی کیریکولم کہ ہستیں، بزاں کہ آئینی کورس ایکٹیویٹی کہ ہستیں، آئینی سبجیکٹ موضوع ہمائنا کہ واننت ایں۔ یکے ہما عام سبجیکٹس یک سویلین کالج ءِ تہا وانینگ بیتیں، آ بھی ہستا۔ آئی ءِ علاوہ ایڈیشنل کورسز بھی کیڈٹس آنا وانینگ، کیڈٹ کالج جو نودربر بینتے، آئینا کیڈٹس گوشنتے۔ تو کیڈٹس آنا ایکسٹرا کورسز بھی وانیننتے۔ آئی ءِ تہا گڑا ہما آرمڈ فورسز، اگر آ ملٹری کیڈٹ کالج ءِ اسٹوڈنٹ ہے تو آئی ءَ آرمی ءِ حوالہ چہ، ملٹری حوالہ چہ وانینگ بی، اگر نیوی ہے تو ہما حوالہ چہ، ایئر فورس ہے تو ہما حوالہ چہ گڑا ایشانا وانینگ بیتیں، یعنی ہسٹری وانینگ بیتیں۔ اگر پاکستان نیوی ہیں تو پاکستان نیوی ءِ تاریخ اور ہر جنگانی تہا کہ پاکستان نیوی ءَ بہر زرتا، پارٹیسپیٹ کرتا، آئی ءِ بابت ءَ وانینگ بیتیں اور ہما بہادر آئینی سپاہی کہ بوتگاں یا ہائی رینکنگ آفیسرز کہ بوتگاں، آ کہ شہید بوتگاں یا وتی جان داتا وتی ملک ءِ واسطہ، آئینی بابت ءَ وانینگ بی، آئینی بہادری، آئینی بریوری ءِ قصہ کہانی آئینا وانینگ بینتیں۔ اور دنیا ءِ دگہ کہ نیوی فورسز کہ ہستاں، نیول فورسز کہ ہستاں، آئینی حوالگ ءَ چہ بھی وانینگ بیتیں۔ اوور آل بیک گراؤنڈ، ایشانی فارمیشن چون بیتیں، آئی حوالہ چہ وانینگ بیتیں۔ اے آئینی ایڈیشنل کورسز بینتیں۔ اور دگہ پیم یک کیڈٹ زند چون مختلف ہیں یک عام کالج نودربر ءَ چہ، چونکہ محمود خان صاحب گوشگا ہے کہ آ پابند بینتے کہ صوبہ مہلہ آئینا پادائیگی ہیں، چاہیے پد آئینا تیار بئیگی ایں، نماز وانگی ایں، آئی ءِ رند پدا گڑا درو کیڈٹس ہور کیفیٹیریا ءِ تہا نندنتیں، ناشتہ کننتیں، بریکفاسٹ کننتیں، پدا آئی ءِ رند گڑا آئینی کلاسز شروع بینتیں۔ تو اے آئینی زند ایں، اے پیم مختلف ایں کیڈٹسانی کہ زند ہستیں، نارمل کالج اسٹوڈنٹساں چہ۔ نارمل کالج جو نودربر بینتیں، آ وتی حساب ءَ چہ گڑا پاد کاینتیں۔ کلاس ءَ روگ ءَ چہ نیم گھنٹہ ءَ پیسرا پاد کاینتیں، ناشتہ کننتیں، بیگ ءَ چست کناں، سیدھا کلاس ءَ شتاں۔ بلے کیڈٹسانی زند ڈفرنٹ ایں۔ آئینا دنیاوی تعلیم ءِ گوما ہور ہور دینی تعلیم بھی دینتیں۔ آئینا قرآن پاک بھی حفظ کنائیننتیں۔ آئینا نماز پابندی ءِ سرا درستیں کیڈٹسانا وانگی تو پمیشکا فجر ءِ نماز وانگ ءِ واسطہ درو کیڈٹس ہوریا پاد کاینتیں اور آئینی پاد کنگ ءِ انداز طریقہ بھی باز زبردست ایں۔ ما وہ صرف فلمانی تہا چارتا، نوں اصل حقیقت ءَ کیڈٹسانا آئینی جو سارجنٹ بیتیں، ہما کہ کمانڈ کنتیں آئینا، آ چی پیم آئینا پاد کنتیں، اے وہ من نزاناں، بلے فلمانی تہا انچو من دیستا کہ صوبہ آئینی پادائیگ جو مقررہ وقت کہ ہستیں، ٹائم کہ ہستیں، آ ٹائم ءَ گڑا کہتے ہیں، زور ءَ چہ سٹی بجائینگ شروع کنتے ہیں، درو کیڈٹس پاد کئیں چست بیاں، کسی چم نیم واب ہیں، بلے پدا بھی سلوٹ جننتے۔ اور عام کہ سویلین مردم کہ ہستاں، آئینی پادائیگ ءِ انداز اور کیڈٹانی پادائیگ ءِ، واب ءَ چہ پادائیگ ءِ انداز کہ فوراً درک بے پاد بیا اور پادانی سرا سیدھا بوشت اور سلوٹ بجاں۔ اور عام مردم ما چون وتی زندہ ما واب ءَ چہ پاد کئیں، مارا نیم گھنٹہ و پلنگ ءَ چہ جہل ءَ ایر کپگ ءَ لگیتے۔ اور انو پدا زمستان شروع بوتگ استاد، گھنٹہ ءَ بکنی، نیم گھنٹہ انگا بڑا مراد بھی گوشگ ءَ، نیم گھنٹہ ءَ۔ اور منی جند ما وتی شمارا مثال ءَ بدئیں، گھڑی ءِ تہا کہ ما ٹائم سیٹ کنیں، استا پیشتر اے بوتا کہ الارم کلاک ما سیٹ کتگے نا، الارم کلاک یک زمانگے بوتا۔ نوں کہ ہمائے اے موبائل فون کہ آیگ شروع بوتگ، اینڈرائڈ فون کہ آیگ شروع بوتگ، ایشانی تہا الارم کلاک انچو بھی ہستیں۔ اور ایشانی تہا یک دگہ سہولتے ہستیں کہ آیا سنوز سرا ایر بکن۔ بزاں کہ اگر ما 7:30 بجے الارم جتا، 7:30 بجا بجی، ما 5 منٹ سنوز سرا ایر کتا، آ گڑا 7:35 پدا بجیتے، پدا سنوز کنانے، پدا 7:40 بجی، انچو کنان کنان داں کہ 8 بج بی نوں گڑا مردم واپس چہ پاد کہتے نا، بس صحیح گوشگا۔ اے عام مردمانی واب چہ پادائیگ ءِ طریقہ اے پیم ہے۔ اور کیڈٹ یکیں سٹی ءِ گوما درک بیاں پلنگ ءَ چہ جھل ءَ، آیانی کرا بزگانی کرا وپسگ ءِ پراپر پلنگ بھی نیستیں، آیانی ہما یکے ءِ سرا دومی دگر پلنگ است، سر پہ سر چو وپتگ ءَ۔ تو پلنگ ءَ چہ جھل ءَ ایر کیاں تیار بیاں۔ اے آیانی زندیں اور چی پیم مختلف ہیں اور کورسز آنی حوالہ چہ بھی ہمارا ایڈمرل صاحب ءَ گو کہ چے چے کورسز آیاں آفر کنگ بینت۔ یکے و ہما نارمل میتھس و سائنس و بایولوجی اور فزکس و کیمسٹری وغیرہ وغیرہ جو عام کورسز دگہ کالجز آنی تہا سویلین، اے کمپلسری کورسز آں، اے لازمی کورسز آں جو ہر نودربرے ءَ وانگی ایں یک ڈگری ءِ گرگ ءِ واسطہ، بلے آئی ءِ علاوہ جو ایڈیشنل، جو ایکسٹرا کورسز آں، آئی ءِ حوالہ ءَ چہ بھی مارا گوشتے۔ یک ما شمارا ویڈیو پیش داراں، پرچہ کہ ما کیڈٹسانی لائف ءِ حوالہ ءَ چہ گپ ءُ تران کنگ ءَ، یعنی زند ءِ حوالہ ءَ چہ گپ ءُ تران کنگ ءَ، تو ما پی این کیڈٹ کالج اورماڑہ ءَ یک ماس پی ٹی، ماس فزیکل ٹریننگ ءَ، بزاں کہ آئی تہا درو نودربر ہور انت ٹریننگ کنگ ءَ۔ بلے ویڈیو چلائینگ ءَ چہ پیسر یک کالرے منی کرا ہست۔ جی، کیا چہ کجا چہ؟ منیر احمد خاران ءَ چہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ چی حال ہے؟ الحمدللہ واجہ، شما بکنی حال خیریت ہے؟ بے خیر بیت واجہ، ٹھیک ٹھاک ہے، بے خیر بیت واجہ۔ الحمدللہ منی واجہ کار، مروچی ما گپ ءُ تران کنگ ءَ ایں پاکستان نیوی کیڈٹ کالج اورماڑہ کہ اڈ بوتا سال 2012 ءَ، انوں آئی ءَ 3، 4 سال بوتا۔ آئی ءِ اہمیت ءِ حوالہ ءَ چہ گپ ءُ تران کنگ ءَ اوں کہ آودے جو جاہمنند ہستاں کش گورا کہ ہما مردم نشتگ آیانا چے فائدہ ایشی ءَ چہ رسگ ءَ ایں۔ یکے وَ ایش کہ آودے نودربرانا معیار تعلیم رسگ ءَ، بلے آئی ءِ علاوہ دگہ مردمانا چے فائدہ بوگ ءَ ایشی ءَ چہ؟ سر، شیشی باز فائدہ بیگ ءَ ایں۔ جی۔ یک فائدہ ایشی کہ نوجوان نسل تعلیم ءَ روت سر بیت۔ جی۔ دومی ایشی کہ ہمیں نسل وتی ملک ءِ وتی قوم ءِ خاطر ءَ خدمت کنت۔ جی ہاں۔ اور یعنی ہر لیول ءَ بہ، چاہے تعلیم لیول ءَ پدا بروت یا چہ فوج ءِ نیمگ ءَ بروت کار کت، جی۔ یا دگر چہ ڈپارٹمنٹ ءَ بروت کار کنت، اے تو پہ مائی جند ءِ خاطر ءَ، پہ ما قوم ءِ خاطر ءَ، پہ علاقہ ءِ خاطر ءَ، پہ ملک ءِ خاطر ءَ یک اہم ستون منی خاطر ءَ۔ جی ہاں، بالکل، بالکل درست گوشگ ءَ، ہمے پیم بیت، ہما کہ کیڈٹ کالجاں چہ نودربر کہ واننت تو آیانی واسطہ وتی دیم ءَ زند ءِ گوازینگ ءِ آسراتی سک باز بینت آیانی کرا، بزاں کہ آیانی کرا اپرچونیٹیز باز بینت۔ آ نیوی ءَ بھی جوائن کت کننت اور نیوی ءِ تہا بھی جتا جتا آیانی کہ شعبہ ہستاں، انجینئرز، ڈاکٹرز، فلانا فلانا۔ تو من نزاناں شمارا معلوم بیت یا نہ بیت، بلے پدا بھی ما یک جنرل سوالے جست کنگ ءَ اوں کہ پی این کیڈٹ کالج اورماڑہ ءِ تہا بلوچ نودربرانی تعداد چنچکیں اور دگہ صوبہ آں چہ جو نودربر کاینت آیانی تعداد چنچکیں؟ یک اندازے اگر شمارا معلوم ہست۔ سر، منی جند بھی کوشش کنگ ءَ ات کہ منا معلومات برسی، جی۔ لیکن منا معلومات شود نہ رس۔ اچھا۔ یعنی بلوچ چنکس ودا چی کنگ ءَ اور شیدگہ ضلع و ایدگہ صوبہ چنک آیگ ءَ انت، جی۔ اودا یعنی وانگ ءَ انت اور دیم ءِ خاطر اور مستقبل ءِ خاطر، قومی خدمت ءِ خاطر۔ جی۔ بہرحال، thank you so مچ منی واجہ، ہمراہ داری کو، معلوم داری منا بھی نیست ایں۔ یہ یک سوالے جو منا وائس ایڈمرل صاحب ءَ چہ جست کنگی ہے، بلے بدقسمتی ایشا کہ درمیانہ بریک اتک، بریک ءِ وجہ چہ منا کال ڈراپ کنگ کپت۔ تو پرچہ ما ہولڈ ءِ سرا ہچو دیر میں داشت نہ کتگا، لمبائیں بریکے ءَ۔ بہرحال ما شمارا ویڈیو ءَ پیش داری، شما ما ویڈیو شیئر کنی، ماس فزیکل ٹریننگ، پی ٹی، بریک ءَ چہ رند انو بریک ءَ روگی مارا۔ آلرائٹ، تو بریک ءَ چہ کہ ما واپس کائیں، انو مارا گوشگ بیگا کہ ما یک بریکے ءَ رویں۔ اور ما فیس بک ءِ سرا بھی ہمیں کوشچن ما اپڈیٹ کتگا۔ تو ایشانی ویب سائٹ ءِ سرا ما شمارا کیمپس لائف ءِ بابت ءَ بگوشیں کہ اورماڑہ کیڈٹ کالج ءِ کیمپس لائف کہ آیانی ہستیں اسٹوڈنٹس آیانی آیانا چی چی سہولیات کہ آیانا اودا دئیگ بیتیں، تو ما آیانی وتی ریٹن پیس ءَ شما دیما وانی۔ Our cadets are being taught in an interactive learning environment and have all the requisite academic facilities like library, computer, science laboratories with modern gadgetries to help making their learning process effective and interesting. Various sports facilities like basketball, hockey, football, volleyball, table tennis, sailing, swimming pool are also available. Free and renovation plans are also on the table for discussion. اے سہولت کہ ہستاں یا اے سہولیات کہ ہستاں، کیڈٹس آناں آفر کنگ بینت، ان ہاؤس آیانی جو گیمز ہستاں اور آؤٹ ڈور گیمز کہ آیانی آئی ءِ تہا سوئمنگ وغیرہ آؤٹ ڈور بھی شاید کننت، بلے انڈور سوئمنگ پول بھی آیانی کرا موجود ہستیں، والی بال بھی لیب کنن، باسکٹ بال بھی لیب کننت، ہاکی بھی لیب کننت۔ اے درو اسپورٹس، اے درو فزیکل ٹریننگ ءِ واسطہ باز ضروری بینت۔ ما روگا کسانیں بریک ءَ، بلے شما اے جاگہ نہ رویں، بریک ءَ چہ واپس کائیں، شمارا ویڈیو ءَ ضرور پیش داریں۔ بریک۔